سلام سلام كوراتن فتواتن ناتشانالي بيتسب همين يخم لي دك عبيت واي دحنا دخوم عن السلامية إجزابير مسكن نسخاتم لما سلام كتخونو الناتمنخو لو معتي عب دياسبورا ميتر وعكار حيزرهم مسئلخو عب عينا لمون ميتر وعكار قالو نس عبوتا مالتو زي ميتر وعكار يب دياسبورا حيزرهم مسئلخو بس كابسال سايدورون تهدم ايو جن خاع زي ناي سرح بوتا ايو حدا حواتي لهم دحرات جزء حلهم زابوتا زيا ناي سرح بوتا ايا بتعمي دس الفيديو كي يملطلهم زي فيديو كمጨረሻ ريو لچانالي حدث هونهم شير لايك سبسكرايب مغبر اي تحمقوا مالتي بيتسب لكونهم دما كم تلمود لايك شير نغورهم كتاعتو بدغاميه بتحتنا حاتوكم مالتي سلازي نخدلا غداينا كم تتريو لهم لما عن تحقل من نجار بتعمي قنجو بوتا اي حيزلهم مسير لهم بوتا يخوني حامزلو لكم ناي سرح بوتا فوق يحيزلهم مسير لهم اسكاب سرساي دورون تحدمو مالتي كين حواتي لمنتا قعمنا لي تمصنا ازي قعمنا دي خوينو عد عرب سرحنا كندزيدنا كنغزء كيتبل حدا للخن مالتي مخنياتو زبوتا زي ان حنا تسالنا خالي سبقعه سيوني يخوني زبوتا زي كشوت سلتوهاله سخاتم له بلايك شر حجزني الى بالغزء سب اباص حلي مالتي زبوتا زي قدم يلخا ونوت حقل من نجار مالتي سكاب 4 مليون ينتشط نير مالتي تريو ويكم بدن بغيرهم ناي سرح بوتا ايو زبوتا زي لورحك اندي هملكار انغدي كل ነገር አይጠፋኩም ስለዚህ ቦታ እንድሕራቱ ጉዞ ሓልሁም ኣብ ከተማ መቀለ ኮይኑ ኣብ ዲያስፖራ ልባን ሜትር ባዓካሪ በተለይ ዲያስፖራ ዘለኹም ሓዋተይ ኣብ ደገ ዘለኹም ዛ ቦታ እዚኣ ለኣኻቱም ከይተቕሪዋ ማለት እዩ ከይተሓልፉዋ ግዝእዋ እስካብ ሳልሳይ ዶርዩ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ ህዱም ስለዚህ ለወርሒ ብጣዕሚ ብዙሕ ቅርሺ ይልእቲ ያው ዋጋለክ ነግረኩም የከይቱ ድንጉጾ ኣብ ዓይናለም ዘለክን ኣሕዋተይ ከዓ ሒዘልክን መጽእን እኮ ኣብ ዓይናለም ጠይቅና ሜትር ባዓካር ልበልክናኒ መጀመርያ ነገር ሞ ዛ ናይ ዲያስፖራ ሜትር ባዓካር ክውድእ ብድሕሪኡ ላብና ኣይላለም ክሓልፍ የነጻ ቦታ ማለት እዩ كم تتريو لهم ناي دياسبورا حيزلهم مسئل لهم فوق كم تتريو لهم صنحهم متاقب ازي ايا زابوتا زيا كم تتريو لهم زي زعنقو مسيات ازي زبوتا حز زي صرقا زي لاوز ايو لاوزي لاب صرقا مالتيو ناي سرح بوتا ايو اسكاب سالساي دوريو التهدمو مالتيو بدن بغير كل نيغرو توادادو ايو بيتا بسمامي لخا اولفخا خافيتخا مئتاويو تقبلخا اولفخا مالتيو سلازي انت ايغلوكم دليا ميتر وعكار ليو سو عكار يخون ايزي التوزو حواتي بيتا لولهم زابوتا زي اكيتم لطلهم حقل من نجار مالتيو هندي ينا تشط انير قدمي لخا غازغين بطعم يرخص خزي بعل غزا انت يبلنا له مسلكم كابندي يولنا له اسكاب 10 مليون يولالو مالتي ري وكاب 20 مليون كاسي غوديلو مالتي بطعم يبوتا رخوي سنيو اب كتما مقاله خوينو ناي سرح بوتا ميت انغدي دياسبورا تمراصي مچم تفولطو ولت فولطو ويهم لي تفولطو ودما ناي دياسبورا بوتا كاب كتما مقاله كم ماخن اب دياسبورا لبلص بوتا يخوين حزي اب دياسبورا مالتي سراويز كاس يلي كل ريو تكواوي بطعم دس ريو ازي دياسبورا بتعمي اسكاب 4 اسكاب 35 مليون يشوط نيرنا حزي اسكاب 4 دور التهدمه ناي سراح بوتا اسكاب 10 مليون يبلنا له بعل غزا مالتي ريوا لهم دو زابوتا زي ايا ريوا كل ناي سراح بوتا ايزي ريوا مالتي سلازي اورحي بزح ነገር ስለለቲ ያዋጉለ خبر ልበለ እዩና ብዙሕ ሰብ ይልገዝ ለበተሪ ኣብዝሕ ሰዓት ኣብ ካሊ ደገል ነበር ወይ ደሞ ኣብ ውሽጥ ዓዲ ለሎ ትኾይኑ ኣብዝ ሕዚ ኣብ ናይ ዲያስፖራ ለሎ ከባቢና ኣብ ከተማ መቀለ ኣብ ኣዳሓ ምናምን ዝፉቃት ለሓዘ ብጣዕሚ ብዙሕ ሰብ ይገዝእ ለ ይባሃልና ብጣዕሚ ቦታ ስለረኸሰ እዚ ቦታ እዚ 19 ሚልዮን ልባሃል ለሕወተይ በወርሕ ለክ እንደ ከእትዩ ካውለ ቅኒ ኢልኻስ እንደ ሃምልግነስ እንግዲህ ኩሉ ነገር በሓደ ኮይና ንሪና ቦታ ክኻብር ይባሃል እዩ ዝሮ ዝሮ ለገዛእ ክን ሕዋተይ ገዛእ ቃዕም ክን ማለት እዩ በተለይ ኣፍናይ መቀለ ውፅእ ኢልኻ ብዙሕ ነገር ኣሎ ርካሽ ቦታ ኣሎ ስለዚ ኣውልም ታይሌት ገዛእ እንድሕር ካዊርጊን ካቢርናይዶ ኣብ ዚ ደርካሽ ነይሪ ብዚዶ ትፍላይ ይኽን ማለት እዩ ማለት እዚ ለየናስሕ እዩ በተለይ ኣብ ስደት ዘለና እንግዲህ تعاصفنا نحضرلا كواس بوتا ايال تدلينا مالتي حنت غدغدادنا نسرح حنت مندقدنا نسرح بزي يقدس حما هفتغنتنا ين خا حنت بوتا تدلينا يا مالتي حواتي قعم خا مغزا صبغيو قدن كتقمطلي خوني بوتا افتي تغزا خاله مدحز قش يلو خنا كمنم چغر يولي مانات ولا دحشوتو طبيلخا اخخ بيلخا لا بالحشو بوتا كتخد تخلخا ابزانيو اب حبرتسبنا زللوا بوتا غزي يلقمط زللوا جين ناي سرح بوتو يكون ناي منور يكون تكاري الحدر مغنياتو بقى عبدس لوليا لقمط اندحر بوتو يحيزو منم چغر يولي عبدس للكاس تقمط خريغا كل سبب الجزء اللي بوتاتات سي لقمط يخوني مغنياتو بقى مدحز قرشلس ياخلك ايول مال دليينا
ያው ዛቦታ እዚኣ ክትሽወጥ ተባሂላ ስለሌለ ኣሕዋተይ ላይክ ሸር ሓግዙኒ ማለት እዩ ኣጋጣሚ ትማል እያ መፅያት እኒኣ ክትሽወጥ ተባሂላ እያ በተለይ ቅርሺ ዝሓዝካ ሰብ ተሃሊኻ ዛቦታ እዚኣ ከይተምልጠልካ ያው ኣብ ዓይን ኣለም ኸ እስኪ ጠይቕና 140 ካሬ ክንደይ ከም ዘሎ ሓበሬታ ሒዝክና ንዒ ኣብ ዓይን ኣለም ወሰና ወሰኑ ልበልክን ኣሕዋተይ ትማል ንቆይቆየ እንድየ ነይራ ግን ከዓና ዓይን ኣለም ኣይለቀኹወይ ኣብ ዓይን ኣለም ክከምቦቱ እዩ ሕዚ ኣብ ሓርጉሸ ተኮይንከን እስካብ 1.5 ነክን ኣብ ሓርጉሸ ብገርገንበዝ ገጽ ማለት እዩ እንድሕር ትፈልጦ ኮይንከን ብገርገንበዝ ገጽ እስካብ 1.5 ካብኡለ ማይ መብራህቲኡ ኩሉ ነገር እልተማልአ እዩ ኣብ ዓይናሎም ውሽጢ እንድሕር ደሊኽን ድማ እስካብ 2.5 ኣብ ዓይናሎም ውሽጢ ማለት እዩ ኣብ ዓይናሎም ውሽጢ እስካብ 2.5 ኣብ ሻፋት እንድሕር ደሊኽን ማይ መብራህቲኡ እልተማልአ ካርታ የውሊ ኣብ ሻፋት ማለት እዩ ኣብ ሻፋት ካርታ ይውሊ እስካብ 1.6 እስካብ 1.5 200 ካሬ ማለት እዩ ኣብ ሻፋት 200 ካሬ እዩ 140 ካሬ ሆነ 200 ካሬ እስካብ 1.6 እስካብ 1.5 ንየክን ማለት እዩ እንደገና ኣብ ዓይናለም እወ እስካብ 1.5 ዓይናለም ሎ ኩሉ እዩ በይመስልክን ብዝናይ ታክሲ ዲያስፖራ መውረዲ ማለት እዩ ማይ መውራቱ ተማልኡ ሁሉ ነገር ተማልለ ኣውለ እስካብ 1.5 ንየክን ሁሉ ነገር ተማልኡ እዩ ከዚ ምሱ ዓይናለም ይልባሃል በቃ ጠቅላላ ማለት እዩ ግን ከዓ ብጫፍ ዓይናለም ይሕዋተይ ዓይናለም ንሽተን ፈተት ይልኻስ በቃ ለመኸዲ መኸዲ ለዲያስፖራ ላውስምኩን ተሕልፋ በዓልኩን ኩሉ ነገር ካርቱ ምናምኑ ተማልኡ እዩ ግን ከዓ ለታ ቦታ 140 ካሬ 1.5 ኣብ ሻፋት ግን 140 ካሬ የለ ኣብ ሻፋት 140 ካሬ ድለይና ስኳል ሓፍተ ይልበልክና ነሕዋተይ ኣብ ሻፋት 140 ካሬ ምንም የለ ምክንያቱ ካርታ ይኣተወይ ሃመ ገርክን 140 ካሬ ክትገዛእ ትኽእላ ክሽውድክን ወይ ተኮይኖም በይ 140 ካሬ ኣብ ሻፋት ምንም ጠቅላላ የለ 200 ካሬ እዩ ዘሎ 200 ካሬ ሃም ደብርና ሻፋት ሓደ ዓይነት ይሽወጥ ሎ ማለት እዩ ስለዚ 140 ካሬ ተኮይኑ ካርታ ተኣትይዎ ኖርማል 140 ካሬ ንየክን እንድሕር ዳ ካርታ ላይ ኣተዮ ኣብ ቆፀሮ ከፍ ኣቢሎም ወጊድ 140 ካሬ ልበሃል ካርታ ላይ ኣተዎ ምንም ጠቅላላ ኣይሽወጥ እዚ ለዓየተ ላይ ኣመን ክንለ ለኻሊ ሰብ ልፈልጥ ቦታ ወይ ደሞ ለሕዋት ክንለ ኣብ ዓድ ለለሰብ ክትጥይቃ ትኽእል ኣይኽን ስለዚ 200 ካሬ ዳኣምበር 140 ካሬ የለ ኢልሟል ደልየ 200 ካሬ ለኮ ካርታ ለኣተዎ ኣሎ እዩ ከዚ ኣብዛኛው ኣብ መረም ዝባሃለሉ ዓዲ ብዚ በዓድ ጉዶም ማለት እዩ 200 ካሬ ካርታ ለለውስ 200 ካሬ ወፂ ኢሎም እዚ ትትኽፈለውስ ብካርታ እዮም ተቀቢሎም 200 ካሬማ ብካርታ እዮም ተቀቢሎም በይ ገና 200 ካሬ ተቆፂሩ ምናምን ሲሆን ይኸዝናይ መረም ትሶይሉ በቃ መንግስቱምስ ወዲያው ብካርታ እዮም ሂውዎ ዝቦታሲ ብካርታ እዮም ተቀቢሎምዎ እና ሃምዚያት ተኮይኑ ወን በይ ኣብ ሻፋት ምስ ሃገር ኣያ ተቆፂራኒ ተቆፂሮም እዮም ከፍ ኣቢሎም ወኒኡ ሓርጉሽኸ ካርታ ኣለዎ ድበልክና ኣሕዋተይ ጎኡ ኣለዎ ጎኡ ከዓ የውሊ ጎኡ ከዓ ኣብዚ ሕዚ 4 ወርሒ ዶ 5 ወርሒ ገበር ምስ ሃገሩ እዩ ተቆፂሩ ከፍ ኢልኒ በይ ፍርቁ ኣትው እዩ ፍርቁ ከዓ ይኣትዩ ስለዚ ተኣየ ክብል ደልየ ኣሕዋተይ እዚ እዩ ኣብ ዓይና ለም ተደሊኽን ግን 1.5 ኣብ ወሰን ንየክን እዩ ማይ መብራህቲ ኩሉ ነገር ተማለ ትገዛ እንድሕር ሓሊኽን ኣስኳል ሓፍቲ ቁፅር ስልክ ሕደግና ኣላኒ ሓድ ገልኽን ኣው ሓዲጎ የለ ቁፅር ስልክ ሕደግና ኣይኽን ትብላኒ ማለት እዩ ስለዚ ናይ ዮማዓት ቪድዮና እዚኣ ትመስል ነይራ ርእይዎት ከባቢ ብጣዕሚ ደስ ልብል ካሊእ ቪድዮ እስካዕ ካልመፅስ ሰናዩ ደቂ ዓበይቲ ዋየ ኣጋጣሚ ስልክ ከዓትየኒ ስለዚ እዛ ቦታ ዘናይ ዲያስፖራ 140 ካሬ ልወልኩኩም እስካብ 4 ዶር ዝሓዘት ግን هاي شرقورلي مالتي بزح سب سلال دليا كتشوت له سلال دليت حزينا كنشط عدلينا لذي باي باي